دروت درہبات شرپند چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند جاگہ نشتے تو وش دراہ سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپند مرچی ما گپ جنیں بلوچی آزمانک و غنی پرواز۔ اے یک نبشتانکے کہ مئے دوست واجہ قدیر لقمان ءَ نبشتہ کتہ۔ من لوٹاں کہ ایشی ءَ شمئے دیما چنگو تالان بکناں۔ لبزانک راجانی زندمانی ءِ مانزمان انت۔ ہردیں کہ لبزانک پہ وانگ و نویسگ ءَ جریدگ انت، بزاں کہ راج ہم ہست و مانیت۔ بلوچ ءَ ہوار ہر راجے ءِ لبزانک ءَ کہ پول ءَ تاں زندمان ءِ سر و پر اژدری ءَ شمار ءَ کاینت۔ بلے بلوچ ءِ وڑا دگہ راجے شمار نہ بیت کہ آئی ءِ لبزانک کسہی بار ءَ انت۔ بلوچی ءِ وانوک ءَ اے دگہ بنگپانی سرا نکان کم دست کپیت، بلے توری لس نبشتہ کار کہ گیشتریں نوکتریں پدریچ انت، در کسہی بہر ءَ ہیال گور کنگ ءَ انت، بلے پدا ہم چشیں کساسے ءَ نہ انت کہ بلوچی لبزانک اے دگہ لبزانکانی در کسہی بہر ءِ ردا اوشتات بکنت۔ کسہی بہر ہم بلوچ راج ءَ را گیشتر شاعری ءَ سکین داتگ و آ ہم گیشتر شاعری ءَ ساڑائیت۔ من کسہی بہر ءَ ردانک ءَ کہ مھکمیں پہناتے گندگ ءَ کیت، آ آزمانک انت۔ آزمانک ءَ کسہی لبزانک ءِ درائیں تہر چہ باج برتگ انت۔ مئے گورا آزمانک گیشتر نویسگ و شاعری ءَ پد گیشتر ساڑاہگ بیت۔ بلوچی لبزانک ءِ تب انگہ کسہی ئیگ انت۔ تنیگہ بلوچ ازمی درچا کسہ ءِ ارزشت باز انت۔ انگہ ہم مارا شاعر ءَ چہ پد آزمانکار ءِ ارزشت گیشتر گندگ ءَ کیت۔ من ہم ہمے جہت ءَ آزمانکارے ءَ گوں وتی تب و میل ءَ ہمدپی ءِ ہواری ءَ آئی ءِ ساچشت وتی بنگپ کتگ و بلوچی آزمانک ءِ سرا ساری ءَ دانکاں کنان ءَ آ واجہ ءَ سرباں و جہد کناں کہ آئی ءِ ازمی بالاد ءَ پریت بکناں۔ انچو کہ ما برزا گوشتگ ات کہ بلوچ ءِ کسہی ردانک ءَ آزمانک ءِ وتی جاہے۔ اے ہم پدر انت کہ بلوچی ردانک ءِ بامرد آزمانک انت۔ بلوچی لبزانکی سفر ءَ آزمانک چہ بن ءَ گون انت۔ 951 ءِ بنداتی زمانگ ءَ بگر داں روچ مروچی بیا بلوچی آزمانک ءَ دراجیں پندے برتگ۔ بنداتی زمانگ ءَ مارا محمد حسین کلاکوٹی، شیر محمد مری، انور شاہ قحطانی، عنایت اللہ قومی، سید ظہور شاہ ہاشمی، مراد ساحر، عبدالغفور بلوچ و اے دگہ دم کپت۔ اے زمانگ ءَ بلوچی ہم دیر نہ انت کہ نبشتہی دروشم ءَ آیان انت۔ ایش و اے دگہ زانتکارانی جہداں گوں بلوچی لبزانک ءِ پڑ پراہ تران بیت و اے لڑا نوک نوکیں نام ہوار بیت، چوش کہ غوث بہار، نعمت اللہ گچکی، عبدالحکیم بلوچ، نثار احمد بلوچ، عنبر پنجگوری، ملک محمد پناہ، محمد اسحاق ماری پوری، علی محمد بلوچ، امین جمالدینی، رونق بلوچ، اسلم گچکی و دگہ بازیں۔ جنیں آدمیں آزمانکارانی تہا اولی نام بانک توئی روئی شالکوٹ ئیگ انت کہ یکے پاس و یکے فیل ءِ نام ءَ آزمانکے دیما کیت۔ رندترا زبیدہ بلوچ، ناز بلوچ، عاصمہ پری، گوہر ملک، عینین دشتی و دگرانی نام دیما کاینت۔ اے بنداتی و نیامی دور ءِ مردم انت کہ آزمانک ءِ پڑا اولی ہیال ساچی اش کتگ۔ کتابی دروشم ءَ اولی کتاب سید ہاشمی ئیگ انت کہ سال 969 ءَ میرگند ءِ نام ءَ چاپ بوتگ۔ البت بلوچی زبان ءِ کہ ہما نبشتہی دروشم ءَ اولی آزمانک انت، آ کجام انت؟ ایشی ءِ سرا بازیں وانوکے مان گیشتگ۔ بلکیں چوش بگوشے کہ بلوچی زبان ءِ بازیں استاد و وانوکے یا وانینوکے ہم پکا نہ انت، رد نہ بیت۔ بلوچی ءِ اولی آزمانک کجام انت؟ ادا اکبر گپشاد ءِ نبشتانکی ءِ بہرے ءَ گوں شما بہر کناں کہ آ گوشیت، واجہ عبداللہ جمالدینی ءَ ماں ماہتاک بلوچی مارچ 988 ءَ بلوچی آزمانک ءِ دیمرئی ءِ سرحال ءَ وتی دریں ہیال و لیکہ چوش درشان کتگ ات۔ اولی ئیں شریں آزمانک شیر محمد مری ءِ گنوک انت کہ اے آزمانک جرگہ و ظلم ءِ ہرابیاں بیان کنت و ماں بلوچ راجی زند ءَ بلوچ جنین ءِ حیثیت ءَ درشان کنت۔ واجہ دیمترا نویسیت، واجہ عنایت اللہ قومی ءِ شیشلو و واجہ انور شاہ قحطانی ءِ ماں شاتو و داشتہ ءَ ایر داشتہ بلوچی آزمانک ءِ آغاز آہاں شری ءَ کرت۔ اے پیما واجہ شیر محمد مری ءِ گنوک بلوچی ءِ اولی شریں آزمانک قرار داتگ۔ و واجہ عنایت اللہ قومی ءِ شیشلو و واجہ انور شاہ قحطانی ءِ داشتہ بلوچی ءِ شریں آزمانکانی بنداتی لڑ ءَ آورتگ انت۔ اگاں گپ شری و ہرابی ئیگ انت، تہ ما ہچ گوشت نہ کناں۔ بلے اگاں بلوچی لبزانک ءِ تہا واجہ شیر محمد مری ءِ گنوک بلوچی ءِ اولی آزمانک گوشگ بیت تہ رد نہ انت۔ پرچہ کہ گنوک ماں بلوچی اگست 956 ءَ چاپ بوتگ، بلے آئی ءِ جند ءِ اولی کہ ہما آزمانک ءَ آ جون ءِ نام ءَ ماں اومان نومبر 952 ءَ چاپ بوتگ۔ ایشی ءَ ابید واجہ انور شاہ قحطانی ءِ اولی آزمانک افسانہ ءِ نام ءَ ماں اومان نومبر دسمبر ءِ تاک 951 ءَ چاپ بوتگ کہ چہ شیرمحمد مری ءِ آزمانکاں پیسر انت۔ شاتو واجہ انور شاہ قحطانی ءِ دومی آزمانک ات کہ ماہتاک بلوچی ءِ جنوری 957 ءِ تاک ءَ چاپ بوتگ۔ واجہ عنایت اللہ قومی ءِ اولی آزمانک ٹگ ءِ نام ءَ ماں ماہتاک بلوچی ءِ جنوری ءِ تاک ءَ چاپ شنگ بوتگ۔ وہدے کہ شیشلو واجہ ءِ دومی آزمانک انت کہ ماں ماہتاک بلوچی ءَ جون 957 ءَ چاپ بوتگ۔ بلوچی آزمانک انت، تکنیکی نزوری ءُ شری وتی جاہ، بلے اگاں گپ بلوچی ءِ اولی آزمانک ئیگ انت، تہ منی پٹ ءُ پول ءِ ردا بلوچی ءِ اولی آزمانک واجہ محمد حسن کلاکوٹی ئیگ انت کہ بے وفا ءِ نام ءَ ماں اومان مئی 951 ءِ تاک ءَ چاپ بوتگ۔ دومی آزمانک عبدالغفور ئیگ انت کہ شرابی ءِ نام ءَ ماں اومان اگست 951 ءَ چاپ بوتگ۔ و سیمی واجہ انور شاہ قحطانی ئیگ انت کہ افسانہ ءِ نام ءَ اومان ءِ تاک نومبر دسمبر ءِ 951 ءَ چاپ و شنگ بوتگ۔ بلوچی ءِ کلیں آزمانک نویس و آہانی اولی آزمانک، پٹ و پول اکبر گمشاد، ماہتاک لبزانک ہب، ستمبر، اکتوبر 995 پہ شون یا تاکدیم 83 ءَ نبشتیں آزمانک ءِ راجدپتر و بلوچی آزمانک، رؤف راز ءِ 2015، بلوچستان اکیڈمی، تربت۔ واجہ اکبر گمشاد ءَ ماں وتی پٹ پول ءَ بلوچی ءِ اولی آزمانک پد جتگ و آئی ءِ حوالے دئیگ ءِ مانا ہم ہمیش انت کہ گپ گیشتر توانگر بہ بیت کہ ہمینچو کہ دیمترا آہان بہ آزمانک ہم گیشتر بوان بنت و آہانی بنگپاں۔ پدا تکنیک و زبان ءِ ردا بلوچی آزمانک ہم پزور بوان بیت، انچو کہ زانگ بیت بلوچی آزمانک ءَ نوک نوکیں تجربگ بوان بیت و نوکیں آزمانکار وتی کتکاری و زانت ءَ ہوار کنان ءَ بلوچی لبزانک ءَ را نوکیں سوگات دئینت۔ گرمیں ساہگ مراد ساحر ءِ جوانتریں آزمانک ءَ شمار بیت، انچو غوث بہار ءِ محشر دیمترا کیت۔ دیمترا کائیں ہما آزمانکار کہ مئے بنگپ انت، بزاں واجہ غنی پرواز ءَ بلوچی زبان ءَ چو ایدگہ زبانانی وڑا انچیں آزمانکار ودی کتگ کہ رند ءِ آزمانکاراں چراہاں سان زرتگ یا کم چہ کم سکین زرتگ کہ چریشاں غنی پرواز نامدار تر انت۔ واجہ پرواز بلوچی زبان و لبزانک ءِ مزنیں نامے کہ آئی ءَ 55 سال ءَ برز انت کہ گوں لبزانک ءَ ہمگرنچ انت و آئی ءِ باروا گوشنت کہ اولی بلوچ لبزانت انت کہ دائمی نویسان انت۔ بزاں آئی ءَ دم نہ برتگ و انگت ءَ نبشتہ کنگ ءَ انت، آئی ءَ دم نہ کتگ۔ غنی پرواز ءَ آزمانک نویسگ ءَ ہوار شاعری ہم کتگ، ناول و نبشتانک ہم نویستگ و پٹ و پولکاری ہم۔ بلے آئی ءَ گیشتر نام ماں آزمانک ءَ کٹتگ۔ واجہ پرواز ءِ آزمانکانی تنیگا ہشت کتاب چاپ بوتگ۔ آئی ءِ اولی چاپ بوتگیں کتاب سانکل انت۔ واجہ پرواز ءَ بلوچی زبان و لبزانک ءَ بازیں گوہر قیمتی داتگ کہ چرہاں بازیں نوک باہندی ءَ سکین زرتگ و بازینے زوریتگ۔ اے باوری ہبرے کہ پرواز ءِ آزمانک تکنیکی حساب ءَ سک توانگر ات، پرچا کہ آ وت تکنیک ءِ مزنیں نامے و اے ردا کتکاری باز کتگ۔ واجہ ءِ تکنیک ءِ سرا جوانیں کتابے فکشن و آئی ءِ تکنیک ءِ نام 2009 ءَ بلوچستان اکیڈمی تربت ءِ نیمگ ءَ چاپ شنگ بوتگ۔ پرواز ءِ آزمانک بازیں تکنیک ءَ انت و ازمی لوٹاں پیلو کننت، بلے آئی ءِ نامداریں تکنیک کہ آئی ءَ وت نام داتگ، آ گڑینوکی تکنیک انت۔ اے تکنیک ءَ نویستگیں لہتے درور شمئے دیما کاراں کہ واجہ پرواز صاحب چے گوشیت۔ آزمانک جبر کہ کارست وت ما وتا گپان، من گوشاں بلکیں تئی برات ءِ مدت ءَ آئی ءَ نوکری یے رسیت۔ پہل کن واجہ، من تنی وہدی تئی نام ءِ جست نہ کتگ و رحمت ءِ دپ ءَ چاہ جور بوتگ۔ آزمانک نقصا کہ نزوریں مردمے سرا انت، آ انچو نزور انت کہ چہ زیادگیں رش ءَ وتی دواہاں چہ اسٹور ءَ گپت نہ کنت، بلے جنکے کہ مدد و کمکے لوٹیت، انچو سٹ جنت و دمان دمان ءَ لگت دیان ءَ روت و دواہاں گیپت۔ گوشت تمردیں مردے کہ کس ءَ مان نیاریت۔ ہمے وڑا آزمانک مہمانی انت کہ سرآمد ءَ جن گڑینگی انت کہ 10 سال ءَ پد آہگ ءِ حال ءَ نہ دنت و کراچی ءَ جلیت و مہمانی و دعوت وارت۔ پدا آہگا گوں جندی گڑیت کہ زال کوٹکیں چکے کاریت و بلک سرآمد ءِ رسگ ءِ شرط ءَ دیما دنت کہ بزو تئی مہمانی انت۔ غنی پرواز ءَ ہمینچو کہ نویستگ، دو ہمینچو وتی ازم ءِ سرا کار کتگ، پمیشکا تنیگا ہر شرگدارے ءَ آئی ءِ ساچشتانی سرا گپ جتگ، شرگداری کتگ، تکنیک و ازمی لوٹی پروش نہ داتگ انت۔ چداں چہ سما بیت کہ آ چہ نوشتہ ءَ ساری وانوکے بوتگ و ہمینچو نویستگ ءَ دو ہمینچو ونتگ ءَ۔ آ وتی زندنامگ ءَ یک جاگہے نبشتہ کنت کہ آئی ءَ لدھیانہ ہندوستان ءَ چہ واجہ آسی رام نگری ءَ کاگد و کراچ ءِ وسیلگ ءَ سر و سوج گپتگ و چہ ہمائی ءَ در برتگ۔ اے گپ آئی ءَ وتی کتاب زندنامگ ءِ تہا تاکدیم 114، ہما کتاب ءِ نام یاتانی دریا چول جنت، ءِ تہا نبشتہ کتگ۔ غنی پرواز ءِ سوبمندی ءَ یا بگوشے وشنامی ءَ کہ بازیں شر شریں لبزانت و کواساں نصیب نہ بوتگ، آ انت چرائی ءَ سان زرتگیں یا ایراد گروکیں شاگرد و نودربرانی ہم مزنیں نام کٹگ، چوش کہ ڈاکٹر ناگمان، ڈاکٹر حنیف شریف، یونس حسین و دگہ، شرف شاد، ڈاکٹر ناگمان، ڈاکٹر حنیف ءَ ہوار بازیں لبزانت و نبشتہ کاری ءَ پرواز ءِ ساچشتاناں ایراد گپتگ و بازیں ابرمی و چاگردی جیڑہ ءَ دیما آورتگ، بلے تکنیک ءِ سرا غنی ءِ گرپت منگی انت۔ و اے ہم منگی انت کہ بلوچی زبان ءِ برز ءَ داتگیں نام سک نامدار انت، بلے اشانی نامداری ءِ مادنیں راہ ہم چو غنی پرواز ءِ کوہیں اوپار ءِ پیشگاہ ءَ گوزیت۔ پرواز ءِ درائیں سوبمندیاں ابید ہم بلوچی زبان و لبزانک ءَ واجہ ءِ ساچتگیں کارستاں پہ وتا ساڑاؤک اڈ نہ کتگ یا سک کم، چوش کہ مارا ڈاکٹر ناگمان ءِ پیرک و نواسگ گندگ ءَ کاینت یا ڈاکٹر حنیف ءِ گوات ءِ دست ءَ کاگدے۔ پرواز ءِ کارستاں پرچا جاہ نہ کتگ یا پرچا سوبمند نہ انت؟ ایشی ءِ سوب ہم الم است۔ چوش کہ ہشت آزمانک، آزمانک ءِ کتابانی واہند انت و 100 ءَ برز آزمانک نویستگ ئے، بلے لبزانک ءَ کارست داد نہ بخشتگ۔ واجہ پرواز ءِ کارستانی بے سوبی ءِ سوب ءَ ڈاکٹر بیزن سبا ءِ نبشتانک ءَ مردمانی گلہاں دیما آران ءَ پدر کتگ کہ واجہ غنی پرواز ءِ باروا گیشتر مردم ہمے اعتراض کنت کہ آئی ءِ آزمانک ہشک انت و روایتی طرز و راہبند ءَ انت، بلے غنی پرواز ءِ کردار نگاری و آزمانک ءِ تہا کسہ ءِ تہر سک محکم انت۔ البت غنی پرواز ءِ راہبندیں کوٹی ءِ تہا نبشتہ کنگ ءِ بدل ءَ گیشتر ڈن ءَ درآیگ ءِ ضلورت انت۔ اے گپ کسے ڈاکٹر بیزن سبا ءَ آزمانک ءِ راجدپتر و بلوچی آزمانک کہ آ رد و بند رؤف راز ءِ تاکدیم 164 ءِ تہا نبشتہ کتگ۔ واجہ بیزن ہمے نبشتانک ءَ واجہ غنی، منیر بادینی و ڈاکٹر ناگمان ءِ آزمانکانی توسیپ ءَ کنت و آہاں سک منیت و جرا کنت کہ باید انت آزمانک ہمیشانی وڑا نویسگ بیت، بلے ہمے اعتراض یا نزوری کہ ڈاکٹر ءَ وتی نبشتانک ءَ دیما آورتگ، لس تاثرے و ہمیشی ءَ پرواز ءِ کارستاناں جاندار بوگ ءَ نیشتگ۔ انچو کہ برزا گپ بوت، غنی ءِ آزمانک تکنیک و کسہ ءَ سک توانگر، بلے زندمانی ءِ سرپر ابرمی رنگے ءَ نہ انت۔ ہمے وتساچیں و زیادگیں شراپت و کارستاناں بے جان کتگ۔ بازیں نبشتہ کار و لبزانت ہمے آسر ءَ سر انت کہ پرواز کہ استیں تکنیک ءِ مردم انت، چرائی ءَ مردم زبان ءِ زگری ءُ ابرمی درانگاز ءِ اوست ءَ مہ بندیت، بلکیں تکنیک و ازم ءَ بچاریت۔ آہانی دلیل وتی جاگہ ءَ جوان انت کہ پرواز ازم ءِ مردم انت، آئی ءِ ازم ءَ پروش دئیگ نہ بیت۔ بلے چوشکہ لبزانک پہ ریا و رو نہ بیت و ہر وانوک آزاد انت کہ چہ نکان و ساچشت ءَ چے لوٹیت و چے پہمیت و اے ابرمی اوست و امیتے کہ بندگ بیت، پرچا کہ چوشیں مزن نامیں لبزانت و کواس ءَ وانوک الم اوست بندیت کہ کارستانی ہم ابرمی درانگازی بہ بیت و چاگرد ءِ بنکی تب ءَ گوں ڈیک وارت۔ بلے پرواز ءِ لبزانکی کد ءَ آئی ءِ اے نزوری چیر ترتگ۔ گڈسر ءَ بلوچی آزمانک ءِ سپر ءَ بچارے، گڑا اول روچ ءَ بگر تاں روچ ءِ مروچی مارا شر شریں نام رسیت، بلے آہاں وتی سپر زوت پیتکگ و واتر اتگ انت۔ لہتے دیر دیراں گندگ بیت، لہتے کاروان ءِ سستیں بلے دائمی بہر انت۔ بلے پرواز ہما گیشتگیں نام انت کہ بلوچی لبزانک ءَ مزنیں کردے پیلو کتگ۔ آئی ءِ ساچشتاں ہوار آئی ءِ لبزانکی کار پہ نوک باہنداں راہدربری ءُ سکین ءُ شونکاری ءِ جتائیں درجگے دارنت۔ چوش کہ آئی ءِ آزمانکاری یک شلا جریدگ انت، برجاہ انت۔ بازیں نوشتگانی بنگپانی یک بوگ ءُ کارستانی نزور بوگ ءِ گنجائش بوت کنت۔ وانوک ہمے نزوریاں مزور انت ءُ منند انت۔ آ تکنیک ءُ ازم ءِ منتگیں مردمے، بلے ہو پرواز ءِ سرا انگہ شرگداری بیت، ایراد ہم گرگ بیت۔ ءُ من لوٹاں کہ بہ بیت، چرائی ءَ ہیل گرگ بہ بیت۔ شر ءَ چہ شر شرتر کنگ ءِ جہد زندمانی ءِ شرتریں ءُ سوبمندی ءِ رہبند انت۔ بگندے ہمے کار ءَ دگہ ناگمان ءُ حنیف ودی بہ بیت ءُ آزمانک ءُ لبزانک ءَ دگہ آپسرے ءَ سر بہ کنت۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمیچو بس انت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔